رمضان قد أمل بالصيام وأطل مصعدا أهلا وخلا ليته في كل حين. رمضان قد أمل بالصيام وأطل مصعدا أهلا وخلا ليته في كل حين. رمضان قد أهل بالصيام وأطل مسعدا أهلا وخلا ليته في كل حين ليته في كل حين. أبي من مولي سبن دبن مكار غفلار بكار غفلار سكر تو تو بچه فرسان هي زندہ سو تھوک ونی ماہ رمضان سو چی ان قریب ین وول یہ تم ان غفل گچک ون کیا کرک مکر غفلات مکر غفلات سکر تو تو بچے فرسات ینو کھین در لحد حسرات یون مئی وار چھم بللا کیا پتا نو ماہ رمضان دیا وشن پروردگار ون یوسف ماہ رمضان ات بن ز قدر دار کیا جو ربن چی تھومت اعلان کرت کل نفس ذائقۃ الموت مولی صبن صدا موت کنو بوزت غافل کیا ز چکروزی صدا موت کنو بوزت غافل کیا ز چکروزی ینس گچناس گچھن ماچھن نیک دوبار چھم بللا ینس گچناس گچھن ماچھن نیک دوبار چھم بللا اگر نادان غافل رودک مین پٹ تیل چھ مولوی سوان دپن کرخ یودا تھپس شیطانس ون کیا ونت رحمانس پتو پترن پی پانس گچھ آوار چھم بللا مگر ژ کر زِ ماہ رمضان برونٹھے مسمم اعراد مکمل اعراد پخت اعراد از کی وری کر بہ ماہ رمضانس مز مکمل عبادت از کی وری کر بہ ماہ رمضانس اندر مکمل قیام از کی وری کر بہ ماہ رمضانس اندر مکمل تلاوت کلام الہی از کی وری کر بہ اخک لمحہ عبادت گزار پیش شکر گزار پیش یل سے اراد کرخ ہمت منز حوصلہ منز قوت منز طاقت منز صلاحیت منز توفیق منز در دربار حضرت اللہ کیازی سا عبادت چھ برہ کنی نواجی بخاری کتاب الجہاد وسیر ابو سعید رضی اللہ تعالیٰ نو کرن بیان سمیت النبی صلی اللہ علیہ وسلم میں آسا بوز از زبان در فشان حضرت محمد رسول اللہ لوکو یت شرحان گنٹن خوچو لوکو اتنا سدہن گنٹن خوچو لوکو اتنا تاپ تزرس خوچو اتنا گرمی خوچو کیازی من سام یوما فی سبیل اللہ یہ میں آخدو روز تو فی سبیل اللہ آخدو روز تھاون والس بشارت بعد اللہ وجہہ عن النار سبعین خریفا اللہ اکبر عبادتک مقصد چھو مے گوس رب دن ناری جہنم کے نار نش نجات اللہ اکبر فرمو خیم آخ دو روز تو فی سبیل اللہ بعد اللہ وجہہ روئی رتس دور ام سند روئی بچائے رب ناری جہنم کے نار نش ستت وری مسافت دور اللہ اکبر ام سند روئی تھائے ایک دوہ کے روز کے برکت ستت وری مسافت دور از ناری جہنم ذات ذوالجلال حضرت اللہ